سمبارا ايونٽس طرفان دبئي جي شيخ راشد آڊيٽوريم ۾ سنڌي اباڻي ٻوليء جي عنوان هيٺ ٻوليء جو ڏهاڙو ملهايو ويو، جنهن ۾ سنڌ، هند ۽ دنيا جي مختلف ملڪن مان ڪهي آيل سوين سنڌين شرڪت ڪئي. ٻولي ڏهاڙي جو مهمان خاص گڏيل عرب امارتن جي مشهور ڪاروباري ۽ سماجي شخصيت ڊاڪٽر بو عبدالله هو. ميري طرف سي سب ڪي ليي پيار محبت يي هي ميري ليي فيئر تور هي او ڪميونٽي سنڌي آئي ٿنڪس اپني ڪلچر ڪو ڪافي هر سال ۾ پرموٽ ڪر رها هي تو ميري ليي بهت خوش نصيب هي نا او لوگ ني مجھ ڪو چوائس ڪيا اس ايونٽ ۾ thank you. ناليواري ليکڪا ۽ اديبه مهتاب اڪبر راشدي ٻوليء بابت ڳالهائيندي سنڌي ٻولي، ان کي درپيش خطرن ۽ ٻوليء جي تاريخ بابت پنهنجي خيالن جو اظهار ڪيو. پڌرائي تقريب ۾ سنڌ ۽ هند جي ناليوارن اديبن ۽ دانشورن ڊاڪٽر رام بخشاڻي، مهتاب اڪبر راشدي، آشا چاند، ڀون سنڌي، نثار کوکر ۽ بخشڻ مهراڻويء شرڪت ڪئي. تقريب ۾ پاڪستان ۽ هندستان جي مشهور گلوڪارن رجب فقير، موهت لالواڻي، فائزه علي ۽ شيراز علي پيرزادي سنڌي لوڪ گيت ۽ ڪلاسيڪل موسيقي ڳائي ماڻهن کي جهومايو. اڄ ٻوليء جي لاء جيڪو ايونٽ رکيو آهي دبئيء ۾ سنڌي اباڻي ٻولي جي نالي سان هن ۾ مون کي پرفارم ڪرڻ ۾ ڏاڍو مزو آيو ڇو ته ائين لڳيو ئي نه ڪي هتي سنڌ جا ماڻهو ۽ هند جا ماڻهو گڏ اسان جو شو انجوائي پيا ڪن. سنڌي اباڻي ٻولي جي نالي سان جيڪو اڄ ايونٽ رکيو ويو آهي سو ڏاڍو خوبصورت ۽ بهترين ۽ هن ۾ اچي ڪري ڏاڍو بهترين محسوس ٿيو ۽ اڄ انهن دوستن جيڪو پروگرام ارينج ڪيو آهي ۽ جيڪو پروگرام جيئن اسٽارٽ ٿيو آهي ۽ اڃا ڪنٽينيو آهي هلي ٿو پيو يقين مڃو نه ته مون کي ذاتي طور تي دبئي جي تاريخ ۾ مان جام شو ڪيا آهن تمام گهڻا ڪيا آهن پر اڄ وڏو مزو اچي پيو. هميشه اگر پنهنجي ٻولي هجي سنڌي ته هميشه سٺو فيل ٿيندو آهي ۽ هڪڙو پرائوڊ به فيل ٿيندو آهي ته هي اسان جي سنڌي ٻولي آهي ۽ پروگرام جيڪو آهي ان جو نالو ئي اباڻي ٻولي آهي سو دبئي ۾ جيڪي رهندڙ سنڌي آهن سو ماشاء الله انهن جي لاء هي پروگرام رکيو ويو آهي ۽ هڪ اهو اسان کي موقعو ملندو آهي ته هتي پيار ورهائجي سنڌي ۾ سنڌ ۾ رهندڙ جيڪي ڀائر آهن دبئي ۾ جيڪي رهندڙ ڀائر آهن انهن جي لاء هي پروگرام آهي سو هي پروگرام تان ضرور ڏسو هتي ماشاء الله مختلف آرٽسٽ آيل آهن تمام سٺا سٺا ۽ هي چينلز به ڪجهه آهن جيڪي تان تهان تائين پڄائيندا هنن جي ذريعي تهان تائين اسان جو هي پروگرام پڄندو سو هن پروگرام کي ضرور ڏسو. سڀ کان پهريون ته توهان کي مبارڪ هجي فهد شيخ صاحب ۽ منهنجو پنهنجو channel K T N K T N news Kashish T V ۽ جنهن جي ڪي ٽي اين نيوز تان بيورو چيف دبئي ۾ مونکي ڏاڍي خوشي ٿي توهان کي ڏسي ڪري ۽ جيڪو هي سنڌي ٻولي اباڻي ٻولي ايونٽ آهي پوري دنيا ۾ ايڪويهه فيبروري تي انٽرنيشنل مدر ٽنگ ڊي ملهايو ويندو آهي اهڙي سلسلي ۾ هتي اسان وٽ اڄ ايونٽ آهي اڻويهه فيبروري جي حوالي کان جيڪو سنڌي ٻوليء کي ڊيڊيڪيشن سنڌي ٻوليء کي مان سمان ۽ ڏيڻ لاء هڪڙو ايونٽ آهي جنهن ۾ سنڌ جا مختلف سنڌ ۽ هند جا مختلف آرٽسٽ آيا آهن جيڪي پنهنجو فن جو پرفارم ڪندا ۽ ڏاڍو سٺو پيو لڳي. سائين زبردست هي ايونٽ آهي ۽ سنڌي اباڻي ٻولي دراصل هونء سڄي دنيا ۾ عالمي سطح تي پنهنجي جيجل امڙ جي هر ڪنهن جي مادري زبان جيڪا آهي ان جو ڏهاڙو ملهايو ويندو آهي هي دوست سمبارا وارن ڏاڍو زبردست هي پروگرام آرگنائز ڪيو آهي سنڌي اباڻي ٻولي ۽ هن ۾ خاص طور تي اسان جي آرٽسٽن دوستن علي گل ۽ پنهنجي حيدر قادري وارن جيڪي سنڌي ٻولي جي حوالي سان سنجيده خاڪا پيش ڪيو آهي هڪڙو زبردست خاڪو پيش ڪيو آهي اهو به ڏسڻ وٽان آهي موسيقي آهي رنگا رنگي آهي. جڏهن ته سنڌ جي مشهور مزاحيه فنڪارن علي گل ملاح، اصغر کوسي ۽ حيدر قادريء ماڻهن جي چهرن تي مرڪون آنديون. تمام ڀلو موضوع آهي سنڌي اباڻي ٻولي ۽ تمام مٺڙي ٻولي آهي ٻيون ٻوليون ته سڀ ڀليون هونديون آهن سرائڪي هجي اردو هجي ڀلي پنجابي هجي پر سنڌي ٻولي اسانکي ڏاڍي وڻندي آهي ڇو جو اسانجي پنهنجي ٻولي آهي ان ۾ اسانکي هر شيء سمجهه ۾ ايندي آهي امڙ جون لوليون اسانجا ڪلام اسانجا جي صوفي ڪلام اسانجا عارفاڻا ڪلام ۽ سنڌي اباڻي ٻولي جو هي عنوان رکي ڪري جيڪو دبئي ۾ پيش ڪيو آهي پروگرام تمام وڏي خوشي ٿي آهي مان ۽ حيدر هڪڙو خاڪو سنڌي اباڻي ٻوليء تي ئي هيو اهو پيش ڪيوسي ڏاڍو داد مليو ۽ توهان جون وڏيون مهربانيون وري هتي پنهنجا چينل ڏسي ڪري ڏاڍي خوشي ٿيندي آهي دبئي ۾ ڪي ٽي اين خاص ڪري اسان جو اهو آهي جنم ڀومي آهي هڪڙي قسم جي ته اسان ان ميڊيا جي حوالي سان جيڪو پرفارم جي حوالي سان جيڪو جنم ورتوسي اهو ڪي ٽي اين جي ذريعي اڄ اسان سڃاتا ٿا وڃون. يار ڪمال آ سنڌي اباڻي ٻولي هند سنڌ گڏ آ ۽ ڏاڍا. ويچارا جيڪي جيڪي ماروئڙا جهانگيئڙا ويچارا سڀ جيڪي ديسي پرديسي دبئي ۾ گڏ ٿيا آهن اسان ته آيا آهيون انجواء ڪرائڻ کلائڻ ماڻهن جا درد مٽائڻ ڏسو ته ڪيڏو ٽينشن وارو ماحول لڳو پيو آهي ۽ مون کي ڏاڍي خوشي ٿئي ٿي مون کي ائين لڳي ٿو ته پوري سنڌ هتي آهي ۽ اسان جي ڪوشش اها ئي آهي ته انشاء الله پروگرام سٺو ٿئي ۽ سٺو آهي ۽ انشاء الله ڪامياب پروگرام رهندو ئي ۽ ڪي ٽي اين جي ٽيم جڏهن به دبئي ايندا آهيون اسان سان ملاقات ٿيندي آهي اڃا گهڻي خوشي ٿيندي آهي آء لو يو ڪي ٽي اين. سنڌي ٻولي اباڻي ٻولي آهي ۽ اباڻي ٻولي کي پروموٽ ڪيو پيو وڃي خوشي پئي ٿئي سنڌي پروگرامس ٿين پيا ۽ اسان ته ڪافي دفعا اچي چڪا آهيون ۽ ڏاڍو سٺو ٿو لڳي ڊي باء ڊي جيڪڏهن ائين ئي هڪڙو سلسلو هليو ته اهو هڪڙو سٺو سوڻ ثابت ٿيندو پنهنجي ٻولي جي لاء. سمبارا ايونٽس جي روح روان جاويد ڪوريجي ۽ عمران تنيي آيل مهمانن جو آڌرڀاء ڪيو ۽ ميڊيا سان ڳالهائيندي چيو ته هي پروگرام آرگنائيز ڪيوسين سوچيوسين ۽ اڄ هي پروگرام ٿي رهيو آهي ۽ اسان کي ڏاڍي خوشي ٿي آهي ته ماڻهن اسان کي تمام گهڻو ريسپانس ڏنو آهي ۽ هن اڏوان کي به پنهنجو سمجهيو آهي جيڪا ٻولي جي حوالي سان آهي هن ڪانسيپٽ جي تحت هي دبئي ۾ پهريون پروگرام ٿي رهيو آهي ۽ اسان ڪوشش ڪنداسين مان واعدو نٿو ڪيان پر ڪوشش ڪنداسين ان ڏينهن کي اسان هر سال دبئي ۾ ملهائينداسين. هي دراصل گڏيل قومن جي يونيسيف پاران اسان کي هڪڙو ڏهه سالا جيڪي اصلوڪيون ٻوليون آهن انهن جي لاء هڪڙو پلان جوڙيو ويو ۽ ڏنو ويو ته جيڪي ٻوليون دنيا جي ان گولي تي مري رهيون آهن جن جا ڳالهائيندڙ ختم ٿي رهيا آهن انهن کي هڪڙو نئون جيئندان ڏيڻ لاء انهن ٻولين کي بچائڻ جي لاء هڪڙو انيشيٽو ورتو ويو ۽ ان سان گڏو گڏ ايڪيهه فيبروري تي مادري ٻولين جو جيڪو عالمي ڏينهن ملهايو ويندو آهي اسان دوستن جي ڪوشش هئي ته اسان اهڙو هڪڙو ايونٽ جيئن سنڌ ۾ ٿين ٿا پيا ۽ پاڪستان جي ٻين شهرن ۾ به ٿين ٿا پيا مادري ٻولين جي حوالي سان ايونٽ ته اسان چاهيوسين ته ڇو نه هڪڙو اهڙو ايونٽ پنهنجي سنڌي ٻوليء سان پيار ڏيکارڻ جي لاء دبئي ۾ ڪجي. دبئي ۾ سجايل هن خوبصورت تقريب جي پڄاڻي ثقافتي سنڌي گيت هو جمالو سان ٿي. جنهن تي اسٽيج جي سمورن فنڪارن ۽ موسيقارن گڏجي پرفارم ڪيو. Fahad Shaikh, K T N news, Dubai.